هڪڙو هو بادشاهه انهي بادشاهه وٽ ٻه وزير هجن جنهن منجهان هڪڙو وزير ته تمام ساڙيلو ۽ خراب قسم جو وزير هجي ۽ هڪڙو وزير تمام ايماندار نيڪ ماڻهو هجي. هاڻي بادشاهه کي هجي هڪڙي ٻانهي هڪڙي داسي جي ضرورت. بادشاهه چيو جيڪو سٺو ايماندار وزير هجي ان کي چوڻ لڳو ته مون کي ڪا داسي ڪا ٻانهي هٿ ڪري ڏي. 5000 دينار توکي ڏيان ٿو. بادشاهه جو کڻي 5000 دينار انهي وزير کي ڏنا. وزير کي چوڻ لڳو ته وڃ ڪٿان داسي منهنجي لاء سٺي ڳولي آڻي ڏي. وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت ڀلي. هاڻي جيڪو ٻيو وزير هو ان سڀ ڪجهه اهو ڏٺو سو سڙڻ لڳو چوڻ لڳو ته ڀڻيا بادشاهه مون کي ته ڪجهه چوي ئي ڪونه ٿو جو کڻي اهو ڪم آئون ڪري اچان پر هن وزير کي تمام جام ڀائي ٿو چي هن جو ڪو نه ڪو بندوبست لازمي ڪرڻ کپي. هاڻ وزير 5000 دينار انهي بادشاهه کان کڻي نڪتو، سڌو آيو پنهنجي گهر. هڪڙي رات رهيو سوچڻ لڳو ته وڃي ڪٿان سٺي ڪا داسي ڳولي اچان. هاڻي هلندي هلندي ڪنهن اهڙي ٻئي علائقي ۾ آيو، ڪنهن ٻئي ملڪ ۾ آيو اهو وزير. هتان هتان خبر پئي ته فلاڻي هنڌ ٻانهيون داسيون وڪجن ٿيون. آيو اچي اتي ڇا کڻي ڏسي ته هڪڙي تمام سهڻي خوبصورت نوجوان ڇوڪري ٻانهي طور داسي طور ويٺي هجي، وڪري جي لا. پردو تمام جام هجيس، ڪنڌ هيٺ ڪريو ويٺي هجي. وزير جو ڏٺو سو چوڻ لڳو ته بادشاهه جي لا هي داسي ٻانهي سٺي رهندي. آيو اچي ان جي مالڪ سان ڳالهائڻ لڳو. مالڪ چوڻ لڳو ته هني جا پئسا 5000 دينار جي اگر ٻي ڪا وٺين ته پئسا گهٽ. وزير سوچيو ته هاڻي 5000 هونئن مون کي بادشاهه ڏنا آهن دينار خريد ٿو ڪيان يا وزير اها داسي خريد ڪئي بادشاهه جي لاء وٺي ان کي هلندو آيو. سفر تمام وڏو هجي نيٺ اچي پنهنجي گهر پڳو. هاڻي انهيء ڇوڪريء کي انهيء داسي کي وٺي اچي پنهنجي گهر ويهاريائين. چوڻ لڳو انهيء ڇوڪري کي انهيء داسي کي ته هاڻي ٻه ٽي ڏينهن تون هتي ويهه آرام ڪر. ظاهري ڳالهه آهي ته بادشاهه وٽ هلندين ته بادشاهه ڪو نه ڪو ڪم توکي ڪرائيندو. ٻه ٽي ڏينهن هتي مون وٽ ويهي منهنجي گهر ساهه پٽ ۽ پنهنجي زال کي وزير چوڻ لڳو ته هيء بادشاهه جي امانت آهي. ٻه ٽي ڏينهن هتي ويٺيء توکي پارت اٿئي. مائي وزيري چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي انهي مهل اهو وزير ته هليو ويو بادشاهه ڏانهن بادشاهه کي ته نه چيائين ته ڪو آئون تنهنجي لاء داسي وٺي آيو آهيان فلاڻي هنڌان بادشاهه به وري نه پڇا ڪئي. ائين ئي وڃي ڪچهري ۾ اهو وزير ويهي رهيو. هاڻي انهي وزير جيڪو ايماندار هو انهي جو ڇورو تمام آواره هو ۽ هتي هتي ماين جي پويان رنن جي پويان رلندو هو. پيء هن جو ايماندار ڀلو ماڻهو پر پٽ ٿورو وري ان حساب سان خريل هو. هاڻي وزير ته بادشاهه جي ڪچهري ۾ هجي، ڏينهن وارو ٽيم هجي، ماء به معنيٰ گهر نه هجي وزير واري سا ڪيڏانهن نڪتل هئي. وزير جو ڇورو ٻئي هنڌان ڪٿان پني رلي جو آيو گهر آيو. ڇا جو کڻي ڏسي ته هيء داسي ويٺي هجي تمام سهڻي خوبصورت نوجوان ڇوڪري هن جو کڻي ڏٺو سو چوڻ لڳو ته اڙي منهنجي گهر ههڙي تمام سهڻي خوبصورت ڇوڪري ويٺي اهي ۽ آئون وتان ٿو ٻاهر ڦڦا کائيندو. هن وا ڇا ڪيو وزير جي پٽ انهي داسي کي ٻانهن منجهان جهلي ۽ بدفعلي ڪيائين، غلط ڪم ڪيائين. هاڻي جڏهن وزير واري زال هني ڇوڪري جي ماء جڏهن ڪٿي ٻئي هنڌ ويل هئي اها جو کڻي آئي ڇا کڻي ڏسي ته داسي وارا ته ڪم ئي لٿا پيا هجن. بادشاهه جي امانت هجي، وزير امانت طور ڇڏي هليو، هن جا ته ماڳهين ڇوري ڪم لاهي ڇڏيا، چوڻ لڳو. هاڻي اها چوڻ لڳي، وزير جي زال سندس پٽ کي چوڻ لڳي ته ابا هي تو ڇا ڪيو؟ چي اما مون ڪجهه ڪونه ڪيو. چي ڇا وري ڇا، هي تو ههڙا ڪم ڪري ڇڏيا انهي داسي سان. چي پوء ڇا ٿيو، هي داسي آهي نه، ڪيم تن ۾ ڪو ڏوهه ڪونه ٿي پيو. چي ڏوهه هي بادشاهه جي امانت آهي، تنهنجو پيء هتي امانت طور ڇڏي ويو، هي بادشاهه کي داسي ڏيڻي آهي، ۽ تو تمام غلط ڪم ڪري ڇڏيو، هي توکي ائين نه ڪرڻ کپي ها. وزير جو پٽ چوڻ لڳو ته مون جيڪو ڪيو سو ڪيو. تمام سهڻي خوبصورت ڇوڪري مون کي وڻي وئي. چي وڻي وئي چي هاڻي نڪر جيڪر تنهنجو پيء اچي ويو ته توکي ماري ڇڏيندو. وزير جو ابا هاڻي ته بادشاهه جي ڪچهري منجهان آيو ڇورو ته ماء ڀڄائي ڇڏيو. هاڻي آيو ان داسي ان ڇوڪري سڄي ڳالهه ڪري وزير کي ٻڌائي چي هاڻي هي مسئلو هيئن تنهنجي پٽ ههڙي بدفعلي مون سان ڪئي آهي. ۽ ان ڳالهه جي باري ۾ وري پڇا ڪرڻ لڳو پنهنجي زال کان، ان به کڻي اها ڳالهه ڪئي ته اتي وزير کي تمام جام ڪاوڙ چڙهي وئي، وزير تلوار کڻندي ائين ماريان ٿو انهي ڇوري کي. ماء چوڻ لڳي ته منهنجي پٽ کي ڪجهه نه چئجان، ڪجهه نه ڪجان، سو هاڻ جيڪو ٿي ويو سو ٿي هليو، چي اها ڳالهه ڪونهي، داسي ۽ ٻانهي ۽ مائي چوڻ لڳي، چي داسي ٻانهي جي ڳالهه ڪونهي پر امانت هڪڙي آهي نه، امانت ۾ هن خيانت ڪئي، تمام غلط ڪم آهي، هني کي آئون نه ڇڏيندس. نيٺ جيئن تيئن ڪري وزير جي زال وزير کي پرچايو، ٿڌو ڪيائين. ڇورو ته ڪيڏانهن ڀڄي هليو. هڪڙو ٻه ڏينهن ڇورو منهن تي نه چڙهيو، ڪو انهيء ڏينهن وري ڇورو به اچي ٺڪ ڪيائين گهر. وزير به جو مٿان آيو، وزير کي ته ڪاوڙ اڃا هئي. وجهندي لٺ ۾ هٿ ۽ ڇوري کي تمام جام ڪٽيائين، تمام جام پادرهائين. ماء چوڻ لڳي ته منهنجي پٽ کي نه مار، پٽ کي نه ڪٽ. باقي توکي آئون پئسا ڏيان ٿي 5000 دينار تون بادشاهه لاء وري ڪا ٻي داسي وڃي وٺي آ. وزير به کڻي اها ڳالهه ٻڌي ماٺ ڪئي ته اتي وزير چوڻ لڳو ته پوء هني ڇوري جي شادي هني داسي سان ڪرائڻي پوندي. لازمي ڪري شادي. ڇورو به خوش ٿيو ته هي ڇوڪري تمام سهڻي خوبصورت آهي چي آئون شادي ڪرڻ لاء تيار آهيان ماء به چوڻ لڳي ته صحيح آهي چي هاڻي تون هن سان شادي ڪري ڇڏ. ڇوري جي اها انهي سان من جيڪو سو الله وريو ڇوري تمام سهڻي خوبصورت هئي. هاڻ وزير اهي 5000 دينار کڻي وري نڪري پيو. ٻي داسي جي تلاش ۾ هن بادشاهه کي اڃا ڪونه ٻڌايو. بادشاهه کي به اها سوچ ذهن تان لهي وئي ته ڪو مون داسي جو چيو هو. بادشاهه ته بادشاهه ماڻهو هوندا هئا پنهنجي حساب سان. وزير جو هيڏانهن هوڏانهن گهڻي تمام جام رليو پر سٺي ڪا سهڻي داسي نه ملي. ٻه ٽي مهينن جي ڳالهه ٿي وئي. وزير جو اچي اهو بيمار ٿيو. وزير ته گذاري ويو هليو. هاڻي وزير جڏهن مري ويو هليو ته. پويان جيڪو وزير ٻيو هو انهي بادشاهه جو جيڪو ساڙيلو هو ان کي ڪا انهي ڳالهه جي باري ۾ خبر پئجي وئي. ان جو بادشاهه چيو ته بادشاهه سلامت توهان جو وزير ته مري ويو هليو. چي هائو اچي توهان ان کي داسي جي لاء چيو چي هائو. 5000 دينار به توهان ڏنا هئا چي هائو. چي اها داسي وزير وٺي آيو هو پر توکي نه ڏني پنهنجي گهر ويهاريو ويٺو آهي ۽ پنهنجي پٽ سان جيڪو آهي سو پرڻائي ٿو، شادي ڪرائي ٿو ۽ پاڻ ته مري ويو پر توسان تمام وڏو دوکو ڪيائين، گهٽ وڌ ڪري انهي ڪٽڻ ٻڌايو ايترو. بادشاهه کي جو ڪاوڙ لڳي، چي داسي منهنجي، منهنجي لاء جيڪو وٺي آيو ۽ پنهنجي گهر ويهاريو ويٺو هو وزير، وزير ويو پاڻ مري. بادشاهه کي جو ڪاوڙ چڙهي، چوڻ لڳو انهي وزير کي ته وڃ سپاهي وٺي وڃ، ماڻهو وٺي وڃ، انهي وزير جو گهر ڀڃ ڊاهه ڪري، ڇوري کي به پورو ڪر، وزير جي زال کي به پورو ڪر ۽ انهي داسي کي وٺي اچ، مون ڏانهن اچي پيش ڪر. وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي اتي انهي بادشاهه جي بادشاهي ۾ هڪڙو غلام ڪم ڪندو هو. ان نيڪ دل وزير انهي غلام کي اتان انهي بادشاهه کان قيد منجهان ڇڏرايو هو ۽ وري اتي ئي ڪم تي لڳرايو هو. ان وزير جو ٿورو هو هن تي، سو غلام چوڻ لڳو ته هاڻي انهي وزير جو مون تي ٿورو آهي اها ڳالهه وڃي آئون سندس پٽ وزير جي کي ٻڌايان ته جيئن نڪري وڃن نه ته بادشاهه جي هٿان مري ويندا هليا. اهو غلام جو گهوڙي تي چڙهيو سڌو آيو. وزير جي گهر انهي وزير جي پٽ کي سڄي ڳالهه ڪري ٻڌائين، چوڻ لڳو ته اوهين نڪري وڃو، بادشاهه ماڻهو موڪلي پيو ۽ اوهان کي مارائي ڇڏيندو. چي هاڻي آئون ڇا تي ڀڄان؟ چي هي وٺ گهوڙو منهنجو، تنهنجي پيء ڪنهن ٽيم تي مون تي ٿورو ڪيو، اهو ٿورو آئون لاهڻ ٿو چاهيان، تون نڪري وڃ. وزير جو پٽ چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. وزير جو پٽ پنهنجي ماء کي چوڻ لڳو ته امان تون پنهنجي مائٽن جي گهر ناناڻن تون هلي وڃ، پوء ڳولي لڀندس توکي آئون، في الحال تون هتان وڃ، باقي اسين ڪيڏانهن نڪريو ٿا وڃون. اها ماء کي روانو ڪري ڇڏيائين ٻئي هنڌ. پاڻ چورو انهي داسي کي وٺي انهي گهوڙي تي چڙهي ۽ نڪري پيو. هوڏانهن جڏهن بادشاهه جا سپاهي وزير وغيره سڀ آيا اچي گهر ۾ ته ڪير ئي نه هجي، گهر ڀڃ ڊاهه ڪري ۽ ڊاهي ڇڏيون. چي هاڻي ڪٿي به وڃي ڳولي هٿ ڪريو. ابا هاڻي ڳولين پيا. هي ڇورو جو نڪتو اتان ان گهوڙي تي هلندي هلندي آيو ڪنهن اهڙي ٻئي ملڪ ۾ ڪنهن ٻئي هنڌ. هاڻي ڏٺو هنن باغ شام وارو ٽيم هجي چوڻ لڳا ته هاڻي هتي ويهيون اڄوڪي رات گذاريون. آيا اچي انهي باغ ۾ سمهي رهيا ٻئي ڄڻا داسي ۽ وزير جو پٽ ٻئي ڄڻا سمهي رهيا. هاڻي جو انهي باغ جو مالهي مالڪ معنيٰ نوڪر جيڪو رکيلو هو باغ جو ان سوچيو ته باغ ۾ ڪير آيو آهي. آيو اندر ڇا کڻي ڏسي ته ڪو ستو پيو آهي اچي ڪپڙو جي مٿي ڪئين نوجوان ڇوڪري اها داسي ۽ ڇوڪرو به تمام سهڻو هجي ٻئي ستا پيا هجن. هن جو ڏٺو جيئن معصوم آهن ويچارا، ماريان ڪونه ٿو الئي ڪير آهن ڇا آهي، اٿن ته پوء آئون پڇا ڪريان. ٿوري دير کان پوء هي کڻي جو اٿيا، اڃا رات وارو ٽيم هجي. اٿيا جو ڏٺو جي ها تون ڪير آهين؟ چي آئون هني باغ جو مالڪ آهيان، مطلب ته رکوالو آهيان، باغ پرايو آهي آئون ته رکوالو آهيان، اوهين ڪير آهيو؟ ڇوڪري به کڻي جو سڄي ڳالهه ڪري ٻڌائي چي هي مسئلو هيئن ٿيو آهي تنهن جي ڪري اسين هتي رات رهي پيا آهيون هن باغ ۾. چي، چلو ٺيڪ هي ڀلا اڄوڪي رات ائين رهي پئو منهنجا مهمان آهيو. چي هاڻي اوهان جي ڪا خدمت وغيره ڪريان اهو باغ وارو رکوالو چوڻ لڳو ته اتي وزير جو پٽ چوڻ لڳو ته تون هيئن ڪر شراب جي بوتل هڪڙي وٺي آ. چي شراب آئون پيان ڪونه ٿو مون کي الهي ٽيم ٿي ويو آهي. چي نه هاڻي مهمان آهيون آئون مهمان آهيان وٺي آ منهنجي لاء. چي چلو ٺيڪ آهي هي ويو وڃي ڪٿان شراب جي بوتل وٺي آيو. وزير جي پٽ شراب جو پيتو وري انهيء داسيء چوڻ لڳو ته هاڻي مون کي ڪو سر ساز، ڪو ڪلام ٻڌاء. ڇوڪري اها داسي ٻڌائڻ لڳي. ڪلام آواز تمام مٺو سهڻو هجي. ته باغ وارو رکوالو چوڻ لڳو ته آواز تمام ڀلو آهي. تنهن تي وزير جو پٽ چوڻ لڳو ته هاڻي تون به کڻي ٻه ٽي ڍڪ انهي شراب جا پي. هن به جو کڻي پيتا ۽ اتي ڪو ڏيئا وغيره جيڪي هئا سي چوڻ لڳا ته محفل ٿي وڃي. سر ساز تمام ڇوڪري جا ڀلا آهن اهي به ڪجهه نه ٻاري ڇڏيا ڪو باغ ۾ ڪجهه روشني ٿي ويلي. هاڻ سائين اهو ٻئي ڄڻا شراب پيا پيئن، هو داسي سائين ڳائي پئي، آواز تمام سهڻو مٺو. هاڻي اهو باغ هجي ڪنهن خليفي جو، خليفو به ڪو تمام وڏو پهتل زبردست ماڻهو هجي، انهي جو باغ هجي. ان کي ڪنهن ٻڌايو ته باغ ۾ ڪا روشني آهي. هاڻي اهو خليفي وٽ ڪو وزير به هجي، خليفو ۽ وزير ٻئي اتان نڪتا، چي هلي ڏسون باغ ۾ ڇا آهي. ٻئي ڄڻا جو آيا اتان، ويس وغيره بدلي ڪري آيا، چي ڏسون خير آهي ڇا آهي. پنهنجي حساب سان خليفو به ويس بدلي ڪري آيو ۽ وزير ته نه ڪيو، ٻئي ڄڻا آيا. وزير کي چيو خليفي ته تون اتي بيهه آئون ڏسان ٿي اندر آهي ڪير ڇا آهي. وڃي کڻي ڇا جو ڏسي ته باغ جو رکوالو به ڪو شراب پيو پيئي ۽ هي ڇوڪرو به ڪو شراب پيو پيئي، مائي اها داسي ڳائي پئي، هن جي سائين جهوم جهوم لڳي پئي هجي. خليفو جو آيو چي هي ته وڏو ڪم لڳو پيو آهي، سڄي ڳالهه ڪري جو وزير کي ٻڌائين، چي هاڻي چي هاڻي تون ماٺ ڪري ويهه آئون وڃان ٿو. هن نبا ڇا ڪيو ڪو پاسي منجهي ڪو اهڙو تلاء هجي، مڇي وارو ڪو مهاڻو ڪو مڇي پيو ماري به نه هاڻي پاسي منجهه اهو تلاء به ڪونهي خليفي هيو خليفي جو هجي رات جي ٽيم تائين مڇي پيو ماري خليفو جو آيو اتي ڏٺين ته بڻيا هي همراهه مڇي پيو ماري منهنجي تلاء مان پڇا ڪرڻ لڳو ته ڏي خبر مڇي پيو مارين منهنجي تلاء منجهان ته ڏڪڻ لڳو چوڻ لڳو ته مون کي معاف ڪجان آئون غريب ماڻهو آهيان رات جو مڙئي هتان مڇي جهلي ويندو آهيان پوء صبح جو سوير وڃي مارڪيٽ ۾ کپائيندو آهيان چي مون کي ڪو اعتراض ڪونهي غريب آهين خير آهي پر هاڻي تون هيئن ڪر ڪپڙا تنهنجا مون کي لاهي ڏي منهنجا ڪپڙا تون پاء ۽ اها ٽوڪري به مون کي ڏئي ڇڏ، مڇيون به مون کي ڏئي ڇڏ، هي وٺ پئسا تون وڃي پنهنجو جان هلاء، باقي اهو ڪم ائين ڪر. مڇي واري ويچاري پنهنجا ڪپڙا لاهي ڏنا، ٽوڪري به کڻي مڇين واري هن کي ڏني. هاڻي هو ته همراهه هليو ويو هليو، وزير کي چوڻ لڳو خليفو ته هاڻي مڇين همراهه مڇي واري همراهه جا مون ڪپڙا پاتا آهن، آئون وڃان ٿو هنن ڏانهن. چي مون کي سڃاڻ نه اچي ها؟ چي ها. وزير اتي رهيو، هيء مڇيون وغيره کڻي ۽ سائين ٺڪ سلام سان اچي نڪتو. آيو اچي هنن وٽ، باغ جي رکوالي جو ڏٺو، چوڻ لڳو ته اڙي مڇي وارا تون هتي آيو آهين؟ چي مون سوچيو ته هاڻي اوهان جي محفل تمام جام لڳي پئي آهي، مون چيو متان مڇي کائن، جيڪر وٺو ته ٺيڪ آهي نه ته آئون وڃان ٿو. معنيٰ مائي چوڻ لڳي اها داسي چي ها مڇي کائينداسين بلڪل، شراب وغيره هي پيئون پيا سڄو هيڏانهن هوڏانهن پر مڇي لازمي کائينداسين. چي هاڻي مڇي اسان کي ٺاهي پچائي ڏي، چي ها، چي ها ٺاهي پچائي اوهان کي ڏيندس. خليفي هاڻي ڪڏهن هاڻي وڏو ماڻهو هاڻي ان ڪڏهن اهو ڪم ڪيو ڪونه، آيو اتان اچي وزير کي چوڻ لڳو ته هاڻي مڇي ٺاهه. وزير مڙئي جڏي سڏي اڌ ڪچي مڇي مڙئي ٺاهي ڪري ٺڪا سلام سان اها خليفو وري کڻي آيو اچي هنن کي ڏني. هنن مڇي وغيره کاڌي هيڏانهن هوڏانهن ته هاڻي هتي مڇي وارو پڇا ڪرڻ لڳو انهي کان ته هي ڪير آهي ڇا آهي هيڏانهن هوڏانهن ته ڇوڪري به کڻي سڄي ڳالهه ڪري انهي خليفي کي ٻڌائي چي هاڻي هي مسئلو هيئن آهي چي اڇا چي ها چي پوء وڏو ڪم آهي چي هاڻي مڇي وارو به چوڻ لڳو هاڻي هو خليفو هجي مڇي واري جي حساب ڪتاب ۾ روپ ۾ هجي ڪپڙن ۾ ويس ۾ هجي اهو چوڻ لڳو انهي ڇوڪري کي ته پوء توسان تمام غلط ٿيو آهي پوء تون هيئن ڪر توکي هڪڙي چٺي آئون ڏيان ٿو انهي ڇوڪري کي چوڻ لڳو چٺي هڪڙي توکي ڏيان ٿو اها چٺي کڻي وڃ ڊائريڪ انهي بادشاهه وٽ وڃ انهي بادشاهه کي چٺي ڏي بادشاهه توکي بادشاهي تخت تي ويهاري ڇڏيندو بادشاهي ڏئي ڇڏيندو چي صفا ائين چي صفا ائين چي پوء تون آهين ڪير ڪو اهڙو پهتل آهين يا چي نه بس تون وڃي چٺي ڏجان مون کي ڇڏي ڏي هن سوچيو ته ڀيڻا مڇي وارو آهين، خط ڏيندو آهين، بادشاهه مون کي چي نه تون بس وڃ. هن ابا خط کڻي جو ڏنو هن کي، ڇوڪري کي، ڇوڪرو چوڻ لڳو انهي خليفي کي، هاڻي هن کي ته خبر ناهي ڪو خليفو آهي، چوڻ لڳو ته تو منهنجي لاء تمام وڏو ڪم ڪيو آهي، پوء توکي انعام طور تحفي طور هي داسي ڏيو ٿو وڃان. چي ڀلي ٺيڪ آهي. ابا هاڻي اها داسي انعام طور تحفي طور انهي کي ڏئي، انهي مهل ئي گهوڙي تي چڙهي اهو خط کڻي اهو ڇوڪرو رات جي پيٽ منجهه اتان نڪري پيو. اسر وارو ٽيم اچي ٿيو، هي نڪري هليو. هاڻي رهي ڇوڪري اتي، رهيو اهو باغ جو رکوالو، رهيو خليفو. خليفو، ڇوڪرو ته ويو هليو، خليفي جو وزير کي سڏ ڪيو. وزير جو آيو، باغ جي رکوالي جڏهن وزير کي ڏٺو، سو چوڻ لڳو ته اڙي وزير تون چي هائو، چي پوء هيء چي هيء ڌڻي پاڻ ۽ مالڪ خليفو. اتي ابا باغ واري رکوالي جو ڏٺو سو چوڻ لڳو، خليفي کي پيرن تي ڪري پيو ته مون کي معاف ڪر مون توکي ٻڌايو ڪونه مون کان غلطي ٿي ويلي نه ته آئون اچان ها. هي ويچارا تمام معصوم ها تنهن جي ڪري ويهي رهيس اڄوڪي رات هي هتي رهن ٿا مون مڙئي محفل هتي ڪئي سين. خليفو چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي خير آهي. هاڻي خليفو انهي مهل ان داسي کي انهي ڇوڪري کي وٺي سڌو پنهنجي آستاني تي آيو پنهنجي محل ۾ بنگلو ٺهيل هو خليفو ڪو وڏو ماڻهو پهتل هو هيڏانهن هاڻي بادشاهه وٽ اهو ڇوڪرو وزير جو پٽ سائين خط کڻي ٺڪ سلام سان اچي بادشاهي ۾ پڳو. وزير جو ڏٺو، جيڪو ساڙيلو وزير هو، سو انهي ڇوڪري کي جهلي ورتو، اچي بادشاهه کي ٻڌايائين ته ڇوڪرو اچي ويو، چي اچي ويو ته هن کي قتل ڪريو. ابا هاڻ هن کي جهلي ورتئون ته اتي اهو ڇوڪرو وزير جو پٽ چوڻ لڳو ته بادشاهه سلامت مون کي صرف هي جيڪو خط مون وٽ پيو آهي اهو صرف توهان تائين معنيٰ ڏيڻ معنيٰ آئون ڏيان، توهان ان کي پڙهو، پوء ڀلي مون کي قتل ڪري ڇڏيو. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. بادشاهه اهو خط کڻي جو پڙهيو. خط جو پڙهيو ته بادشاهه چوڻ لڳو انهي سپاهين کي ته هن ڇوڪري منجهان هٿ ڪڍو ۽ هن کي بادشاهي تخت تي ويهاريو. وزير جو ڏٺو سو چوڻ لڳو ته اڙي هي ڇا ٿي ويو، خط پڙهڻ سان گڏ ئي بادشاهه هن کي بادشاهي پيو ڏي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان هن کي ڇلا پيا ويهاريو ۽ هن تخت تي بادشاهي پيا ڏيو ته هتي بادشاهه چوڻ لڳو ته هن خط جي ڪري چي خط چي هين ڪر خط جو هن پڙهيو ته ان ۾ بلڪل لکيل هجي انهي مهل وزير ڇا ڪيو جو خط کي ٽڪر ٽڪر ڪري ڦاڙي وات ۾ هڻي ڇڏي ته هتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت خط جهڙو سمجهه پاڻ کي مليو ئي ڪونهي ۽ خط سمجهه آهي ئي ڪونه، هي ڇوڪرو کڻي ئي ڪونه آيو پاڻ وٽ ۽ هن کي بادشاهي تان تخت تان لاهين ته ۽ هن کي جيل ۾ هڻ. کڻي جو ابا انهي ڇوڪري کي جيل ۾ هنيو. هوڏانهن خليفي سوچيو ته ٿي سگهي ٿو منهنجو خط نه پڳو هجي، ڇوڪرو صحيح سلامت نه پڳو هجي يا ڪجهه هن ڪيو هجي يا هن بادشاهي نه ڏني هجي ان وزير جي پٽ کي. چوڻ لڳو وزيرن سپاهين کي ته وڃو اوهين ڏسو انهي ڇوڪري کي انهي وزير جي پٽ کي انهي بادشاهه بادشاهي ڏني يا ڪونه ڏني آهي. هي چوڻ لڳا ته چلو ٺيڪ آهي. هي به ابا ڪو هتان نڪري پيا، خليفي جي حڪم سان، خليفي جو ڪو وزير ڪجهه سپاهي نڪري پيا. هوڏانهن اهو وزير تمام ساڙيل هو جي سو چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، انهيء ڇوڪري کي وزير جي پٽ کي ڦاسي تي چاڙهيون ٿا، ماريو ٿا ڇڏيون. ڪنهن کي خبر ئي ڪونه پوندي، جنهن خط ڏنو آهي ان کي به خبر ڪونه پوندي ته ڇوڪرو پاڻ وٽ پڳو ئي ڪونهي ۽ پنهنجي بادشاهي بچي ويندي هلي. بادشاهه به چوڻ لڳو ته اهو تمام ڀلو ڪم ۽ ڀلي ڳالهه ڪئي اٿئي. ابا انهي مهل ڇوڪري کي کڻي اچي ڦاسي تي معنيٰ تخت تي معنيٰ ڦاسي ڏيڻ وارا هئا. انهي مهل اها هي خليفي وارو وزير ۽ سپاهي پڄيا انهن جو ڏٺو ته هڪل ڪئين چوڻ لڳا ته هيء ڇا ٿا ڪريو؟ اتي جو هنن کڻي ڏٺو ته انهي مهل اها هاڻي ڦاسي هن ڇوڪري کي نه ڏنو. ڇوڪري کي کڻي اوريان اچي لاٿئون هيٺ جتي ڦاسي ڏيندا انهي جڳهه کان لاٿئون هيٺ. اتي وزير چوڻ لڳو ان خليفي وارو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه توهان ڏانهن خليفي هيڏو خط موڪليو ۽ توهان جيڪو هو سو هن ڇوڪري کي ڦاسي پيا ڏيو. چي نه بس اها غلطي ٿي، غلطي ٻلطي ڪونهي توهان کي خليفي گهرايو آهي ۽ هي توهان هلو. ۽ ڇوڪري کي چوڻ لڳو وزير جي پٽ کي ته تون به هل توکي به گهرايو آهي. ابا هاڻي انهي مهل بادشاهه کي، بادشاهه جي وزير کي ۽ انهي وزير جي پٽ کي اهو خليفي وارو وزير سپاهي سڀ وٺي اچي خليفي وٽ پيش ڪيون. خليفي کي وزير سڄي ڳالهه ڪري خليفي واري ٻڌائي چي هي مسئلو هيئن آهي. تنهن تي خليفو چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه جڏهن منهنجو توکي خط مليو تو تي معنيٰ تون ان تي عمل ڪرين ها نه تو عمل ڇو ڪونه ڪيو؟ هو معافي وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته مون کي معاف ڪر. چي جڏهن آئون وڏو پهتل آهيان هي ڪيتريون بادشاهيون هيون جنهن تي قبضا هئا اهي سڀ قبضا مون ڇڏرائي ڪري اوهان کي بادشاهي تختن تي ويهارڻ وارو آئون آهيان، بادشاهي ڏيڻ وارو اوهان کي آئون آهيان ۽ اوهين وري منهنجي خط تي عمل ئي ڪونه ٿا ڪريو، جيئن مون چيو ائين ڪريو، تون وري هن ڇوڪري کي ڦاسي پيو ڏئين. ته انهي مهل بادشاهه کڻي ڪنڌ هيٺ ڪيو، بادشاهه چوڻ لڳو، تون نڪر، بس تون بادشاهي اڄ کان ٻيهر بادشاهي نه هلائجين، هي ڇوڪرو هلائيندو. انهي مهل بادشاهه کي ۽ بادشاهه جي وزير کي ڪڍي ڇڏيو ۽ چوڻ لڳو انهيء ڇوڪري کي وزير جي پٽ کي چوڻ لڳو ته هيء داسي تو جيڪا مون کي تحفي طور ڏني هئي، اهڙي اهڙي امانت مون وٽ آهي ۽ هن کي تون ڀلي وٺي وڃ پاڻ سان گڏ ۽ اها بادشاهي وڃي هلاء ۽ هن سان شادي ڪري ڇڏ ۽ پنهنجي زال راڻي بڻائي رک. ته هتي اهو ڇوڪرو پڇا ڪرڻ لڳو ته توهان ڪير؟ چي آئون وڏو پهتل آهيان وڏو معنيٰ خليفو آهيان. هي سڀ جيڪي به بادشاهيون جنهن وٽ به آهن اهي بادشاهيون سڀن کي مون ڏنيون آهن ۽ تنهنجو جيڪو سسٽم ڏسي ڪري ٻڌي تنهنجون ڳالهيون ٻڌي ڪري ايڏا نه مون کي رحم اچي ويو تون نوجوان ڇوڪرو معصوم هي ڇوڪري به تمام غريب نوجوان سهڻي تنهن جي ڪري سوچيم ته ڪٿي ڌڪا ٿاٻا وڃي کائيندا، تنهن جي ڪري اها بادشاهي توکي ڏنم. هن سڀن کي بادشاهي منهنجون ڏنل هيون، تنهن جي ڪري مون خط موڪليو هو، مون چيو هاڻي توکي بادشاهي ملي، سو هاڻي تون ڀلي هليو وڃ، وڃي اها بادشاهي هلاء. سو به هاڻي ان خليفي تمام ڀلو فيصلو ڪيو. هاڻي انهي مهل اهو ڇوڪرو معنيٰ جيڪو آهي سو هن جون ٿورا مڃيا انهي خليفي جا ۽ وٺندي اتان داسي کي انهي گهوڙي تي سڌو آيو انهي بادشاهي ۾. بادشاهه ۽ بادشاهه جا وزير اهي سڀ هليا ويا هئا. هاڻي انهي مهل اهو ڇوڪرو وزير جو پٽ بادشاهي تخت تي ويهي رهيو ۽ انهيء داسي سان شادي ڪري پنهنجي زال معنيٰ بڻائي ان کي ۽ پوء وزير جو پٽ پنهنجي ماء کي به وٺي آيو ۽ سٺي نموني سان اها بادشاهي هلائڻ لڳو. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.